ڪنڌڪوٽ مان رپورٽ پيش ڪري رهيو آهي سنگيت ڪمار ڏاواڻي ڪنڌڪوٽ وفاقي حڪومت جي عوام دشمن پاليسين خلاف پي پي ضلعي ڪشمور ڪنڌڪوٽ طرفان ڏاڏو خان جکراڻي غلام رسول ميراڻي صبح صادق کوسو حيدر علي ڏاهاڻي خادم حسين محمداڻي شهزادو خان کوسو غفران ملڪ اعجاز خان سولنگي عبدالرئوف عابد طارق عزيز موريو خان عالمگير خان ڪوش شاهد ملڪ دلاور سومرو شمن غلام رسول ملڪ اڪبر لال خان ثناء الله ميراڻي قدرت الله ميراڻي محمد موسيٰ ملڪ ذوالفقار علي شاهه ۽ ٻين جي اڳواڻي ۾ پي پي ضلعي آفيس کان گهنٽا گهر چوڪ تائين ريلي ڪڍي وئي. ريلي ۾ پي پي اي جيالن وڏي انگ ۾ شرڪت ڪئي. ريلي ۾ شريڪ پي پي اي جيالن پاران وفاقي حڪومت خلاف سخت نعريبازي ڪئي وئي. ان موقعي تي اڳواڻن ميڊيا سان ڳالهائيندي چيو آهي ته نااهل وفاقي سرڪار جي عوام دشمن پاليسين سبب عوام پريشان بڻجي نااهل حڪومت کان تنگ اچي چڪي آهي. نيازي حڪومت عوام کي مهنگائي، بيروزگاري، بدحالي ۽ لوڊشيڊنگ کان سواء ڪجهه به ناهي ڏنو. نيازي حڪومت خلاف P P chairman Bilawal Bhutto Zardari جي قيادت ۾ 27 فيبروري تي لانگ مارچ ۾ عوام کي ڀرپور ساٿ ڏيڻ گهرجي ته جيئن سليڪٽيڊ حڪومت جو خاتمو آڻي سگهجي.